دا خود حضرت عمر اللہ خود مادب لار وزالی نبی علیہ السلام ویچی عائشہ فاللہ میں قسمی دا عمر میں کئی آسمان دستور پشاندی او دستور کائنات دا حضرت عمر دستور عمر میں کئی دا حضرت ابو بکر استاد بلار آغا دریش پوت اندرسی دا ماسرج بغار کی تیری کرے دنگت اندرسی ذکر کو حضرت عمر بکل کل کو مینہ کی راگے ویچی یا ابا بکر اے ابو بکر صدیق زمان دا ٹھول مرزکاتنا حجنا قربانے صدقات خیرات عرض و آخلا خود دریش پی مالا راکا ابو بکر صدیق ویچی عمر دا خستار پلیو اندازے کہ زمانہ تو پوت کیسے دا ٹھول کائنات پلی نہیں کئی زمان پر منبان دیولی کی ندا غشپونا دا یویل لمحی کو بدلا کی دانے کے ناکلم دا غشپور پہ یول لمحہ دا بدلو تو خدریش کی وینا سمر عظیم ہے اللہ خبرہ میں کہو کہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے الامر الہا وجہ درش کے وجہ کا خوکا اور ذکر کو امام صحابی حدیث نقل کرے کہ نبی علیہ السلام ان اللہ یتجلی للناس عامتا ولأبی بکر خاصتا ان اللہ یتجلی للناس عامتا ولأبی بکر خاصتا اے خلقو پہ جنت کی بات اللہ یو عام دیدار کئی اپنے طول انسانان ہوتا اور ابو بکر آگا دیتی تو پر خاص دیدار کئی خاص دیدار کو ہوتا نصیب اللہ اکبر یو مقام نبی کم در کا بیان نبی علیہ السلام وہی مال راوڑے غزوہ تبوک لڑے سفر دے دگر میں موسم دے حالات داسی دی دے کجورو فصل تیار دے سشتہ دے نا زو کو مال راوڑے چندو طول مال راوڑے لی جاری کیا سر صحیح بس لی گیا دے اقل توفیق مطابق حضرت عمر روان شکور تھا اور بزرگ جوئی کہ نن بدا حضرت ابو بکر صدیق نے نمبر اڑم نن با نمبر اڑم لاڑ کو دول مالے راجم کو نم مالے کو کپڑے کو کول مال کی نم راپورت کو امام الانبیاء پیرا ورسو نبی علیہ السلام ہوئی اے ابو بکر صدیق ما ابقیت لأہلیک دلتا دے سورا وارکورتا دے سوپے ہو صدیق ابو حضرت عمر ہوئی اے دلہ پیغمبرہ نمی تالا راور نمی کور پہ ہو نمی تالا اور نمی کور پہ خبر بل راگے ماوی چنن بما تصف نراگے ویلک ساتھی کہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ روان دے راور سے مالک کو نبی علیہ السلام ہوئے اے ابو بکر ما بقیت لأہلکا اے ابو بکر ما لدی سمر راور او کور کی دی سپے خورا ابو بکر صدیق ہوئی اے دلہ پیغمبرہ کور کی جسو ہر سمشتا بخو کی خورا او کور کی میں سرد اللہ سانم پہ دے نور میں سچ کے نظر پہ بلکہ حضرت عائشہ صدیقہ ہوئی کہ زمان پلار پر دیوال مانے دا سے اللہ سو ماوی جی در سکا ہوئی وی گورم پر دیوال چلتا میخ یا ستنی چی دلغم پاتے نشی سچ کے نظر پہ ہے حضرت عمر ہوئی چی زمان دا واوری ماوی چی ہر چل سے ہوتی عمر دا ابو بکر صدیق نمبر نشوئے
ذکر خوش شاعر ہوئے اصحاب مصطفیٰ کو حق نے کیا جگر دیا، اصحاب مصطفیٰ کو حق نے کیا جگر دیا، ہر ایک نے بے دڑک مال در دیا، کسی نے سلسلہ دیا کسی نے نصف گھر دیا، مگر عائشہ کے باپ نے دیا تو اس قدر دیا، اللہ کے نام کے سوا جو کچھ کھلا کے گھر دیا۔ توجہ آغا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے نبی علیہ السلام کو ہوا یارانو ما سره چې چا سفر کړی دي ما د ټولو بدل ورکړل په دنیا کې چا بدل مې نه پرېږدي او ابو بکر صدیق آغا دې چې د دومره احسانات دي کومه کہ ما پر دنیا کے دائے بدل نہ دور گئے تو قیامت پر دے اللہ نہ غوارا مور ابو بکر لگے اور کوما سبحان اللہ ابو بکر پاک کلچے نبی اکرم صلی اللہ علیہ وسلم وفات شو سشو منے کنا منے نن سبا خلق بدی جم کے ویدوی نبی علیہ السلام وفات شو ماوی کذبین نظم مجرم واللہ دا اللہ قرآن ہوئی کذنوین سو کی وئی اللہ قرآن ہوئی او تاسو قدا پتہ شید نبی علیہ السلام عمر مبارک سو دریش پیتو دریش پیتا سو دریش پیتا یا اللہ عمر دے امام الانبیاء عمر زندگی وا پینزش پیتا اتش پیتا 70 80 90 صوبی کی مگر دے دنیا کی پر دے طول کائنات کے ہر مذہب کے ماتوخ ہے چیچا 70 کا لگی کریں دریش پیتا نمبر ازون نہ دیتا ہے جتنا وہ تروس کا پوری جو اندے دینو دریش پیتا شوکر دو درکار شوکر تاسو اگر خبر کو چیئے یا کروں اپنی اور قرآن سرم ہوا فقط دلیل دا حدیث سرم دے زنوین ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ امام الانبیاء اللہ تعالی کہے دے اجت کا بخاری شریف دروازے اور استعمال سے بخاری ہوئے وہ دل تو خون لگ ہو گئے مان لی کری امام بخاری کی باب وفات النبی صلی اللہ علیہ وسلم سبابی کی باب وفات النبی صلی اللہ علیہ وسلم امام نسائی کی باب وفات النبی صلی اللہ علیہ وسلم ہر سعید باب ذکر گئی باب وفات النبی سوگدانی کی باب حیات النبی دا چلی کل کمدہ دی ڈوڑی رب نکل لی بعد وفات النبی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام زما سینی مبارک تا ڈڑا وحلا اللہ دیر گھٹ خوش قسمت زما پیدا سے ڈڑا وحلا او زمان دیگر سے نبی علیہ السلام ڈڑا وحلا اللہ سے تازے اسمان سے نسلے دے ہوئی اللہم بالرفیق الاعلا اللہم الرفیق الاعلا اللہم الحجری بالرفیق الاعلا اے اللہ مع رفیق اعلا تورسوا یا اللہ استعان رفیق اعلا وعلا اللہم نبی علیہ السلام راستہ سے پر دے اچانک راستہ سے مائل شو سجلا سے دا سے جو بارے تاکاو کہ لازی سنگ لازی جو ویرے لم پوئے سمجھ نبی علیہ السلام دے دنیا نا رخصتی گی لگیا دے ولی اسی چلو بجی لانا
بس دوا وکړو. نه گپ شپ مه لګوئ، درود شریف ووایئ. دا بند شوی دی اوی خیال استاد دواؤں کو دن جاری سامن ہے. نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ تکبیر. ټول دا مخه صدا لکان جواب ورکړي او شاطري خلکو بالکل جواب نه ورکړي. تاسو ستړي نو زموږ خو تاسو ته توجه ده. نو تاسو خو نن نارک دې لګول بیا وایي وہ نعرہ لگاتا تھا وہ خیبر توڑ دیتا تھا. وہ نعرہ لگاتا تھا تو خیبر توڑ دیتا تھا. حکم دیتا سمندر کو تو رستا چھوڑ دیتا تھا. فرمائی امام الانبیاء اللہ اسماعیل شو زپوشن تے امام الانبیاء بنیان رختی لیا دے. امام بخاری حدیث نقل کرے دے کہ حضرت عائشہ علماء کو حجرہ کی کاسی خوشبو خواہشوا کہ نبی علیہ السلام در روحنا دا سے خوشبو للا کہ آغاز خوشبو محمد کی دلوا اور نمی داغے نرسو بیانی دلیدا. ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ مولانے امام الانبیاء بانی سپین صادر پڑے دلے دے. ابو بکر صدیق نبی علیہ السلام مخنا صادر باسی اچھل صادری اچھل کو اور سردہ سے کتکو اور نبی علیہ السلام کو اجوے مبارک باندے اخوال کو اللہ تو اجوے مبارک باندے اخوال کو
اور یہ عجیب جملے ہوئے وہی واہ خلیلہ واہ صفیہ وہی طبت حیّا و میتا اے حبیبہ داغ انسانی جنن پتا باندھی مرگ رائے اس کا حسن ختم شوئے ندیں بلکہ نور زیاد شوئے دے جن پاکیزہ اس کا مرگے پاکیزہ دے طبت حیّا و میتا داغ بخاری الفاظی او کیاتی بہر عورتو صحابہ جائی ہوشی نشتگے پریشان آلدی حضرت عمر کو تم جذباتو کے راغلے دے ویچے من قال ان محمدًا قد ماتا فاضربوا عنقه اے خلقو غلیشے کچا داوی جی نبی وفات شوے دے مسربت قلم تم کچا دا لفظ کوئی سربت بطلو ہوا اور تورے بربنڈ بلا سے صحابہ حیران بھی ابو بکر صدیق حجری نروت سیدر آگے مسجد نبوی کا جماعت جگتے ابو بکر صدیق کوئی الی آئے حلق مالا راشے حضرت عمر توئے یا عمر علا رسلک اے عمر دے گا راشکینہ حضرت عمر نرازی غم دے طول خلق رالا حضرت عمر تصور آگے وہی تھی عمر کینا نکینی حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ حضرت ابو بکر صدیق میں برتخیلی طول خلق راجہ مشہرے ابو بکر صدیق دادا نبی دا طول نلوے عاشق رسول دے محب رسول دے مطیع رسول دے پیداکار پیغمبر دے وفادار پیغمبر دے پیرادار پیغمبر دے جانشار پیغمبر دے اپا منبر والا دے سوئی ویا ایوہ الناس اے خلقو واو رہے من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات ومن كان منكم يعبد الله فإن الله حي لا يموت کتابوں کی جاد محمد رسول اللہ عبادت کو نواو رہے جن محمد رسول اللہ قد ماتا اگر وفات عمر پر آئے ومن كان منكم يعبد الله فإن الله حي لا يموت او کتابوں اللہ عبادت کو اللہ مخیوم جندے خصوم جندے دے ہمیشہ بجندے طاقت مرگ نرازی ابو بکر صدیق ہوئی جی ان اللہ عمر محمدا ان اللہ عمر محمدا حتی اقام دین اللہ وأظہر امر اللہ وجاہد فی سبیل اللہ وبلغ رسالة الله حتى توفاه الله على ذلك الله محمد رسول الله فذريع باندے دا دین قائم اور دائم کرے ہو اللہ پہ اپل پیغام رسول دے اور نن پاک دین باندے توفاه الله نن پاک دین باندے مرور کرے دے اور بیا ابو بکر صدیق کوئی قال اللہ تعالی وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. اور مفتی ہوئی انک میت وانہم میتون انک میت وانہم میتون
حضرت عمر ہوئی اللہ میری قسمی ابو بکر صدیق خلیر دا قرآن آیتنا دا سے معلومی دل کے اس نازلی گیا دی بتا سے اثر پکے اور حضرت عمر الفاظ دی اللہ میری قسمی زما خو زما پندو زما وجود نہ برداشت کرو تردی پوری چلو غفت کے ناس گمرا اثر پہ بس زما یقین را گئے کہ ابو بکر قرآن کوئی ہمارے یقین را گئے کہ نبی علیہ السلام واقعی تو دنیا نا رخصت دیر رضی امام الانبیاء جسم مبارک باہر کو سورجی جب پیر پروزی امام الانبیاء وفات دے پیر پسے کم رضی منگل اور منگل پسے خود دبود پروزی امام الانبیاء تدفین کیجی داغت جسم مبارک قبر کی خود لے شوے دے سورج باہر پیر منگل بدھ دری روزیں دے امام الانبیاء جسم مبارک باہر دے صحابہ درود ہوئی اوزی درود ہوئی اوزی ابو بکر صدیق پر دے موقع کہ خلق بالکل دا سے زربل شو صدیق اکبر آگے اور خلق راکنے کو خلق راکنے کو دا آگا ابو بکر صدیق آغا ابو بکر صدیق تے نو چکلا بیت کی دا خلافت نو دا ابو بکر پر لاس باندے جو طولنا اول لاس یہ خیلے نو حضرت عمر یہ خیلے او سوئی وہی چکل نبی پر جن کے پر مسلح باندے ادروڑے نو دا اگر پاس تو مرگا ہوتا یہ تو مسلح لائے ولس مزونہ بعض یویش نکلی بعض ویش نکلی ولس مزونہ دا نبی علیہ السلام پر جنبن کے ابو بکر صدیق دا نبی پر مسلح باندے پاؤ کرے سو مزونہ ولس مزونہ 70 مزونہ تو معمولی خبرہ نگا اور یورہ دے نبی علیہ السلام ویمرو ابا بکر فلیصلی بالناس بیمار دے ابو بکر توائے جمعہ پڑھاؤ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نور مکش مسلیتا اللہ اکبر مشہور دے نبی علیہ السلام تربیت لگ برابر شو وہی ماں بوزے جمعہ کالا صحابہ کو گکڑے دے امام الانبیاء جمعہ تراوی کس مقامت چرات لو ابو بکر صدیق نظر پر نبی علیہ السلام ولجد امام الانبیاء راگن ابو بکر صدیق جانمازنا شاد جو نبی علیہ السلام مکانک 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 یا ابا بکر مکانک ادھے گا پاکل زیبانے لیکن ابو بکر نوزی شاد جو نبی علیہ السلام جانماز ہو رہے امام ابن ماجہ پاکل حدیث کتاب کی نکلی دی اقاد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم القراءة من حیث بلغ ابو بکر کم دیتا جی ابو بکر قراءت رسول ہو نبی علیہ السلام دا آغا غین مقتی شروع کو سبحان اللہ دا آغا غین قراءت شروع ابو بکر شاہ تھا نبی علیہ السلام مقتی ملوشو نبی علیہ السلام وی مالک یا ابا بکر اے ابو بکر صدیق ماں چھتا تمہیں ادھری کا فضین ولی شاہت شوئے تو ابو بکر سوئے ماں کانا لیبنی ابی قحافتا این امک یا رسول اللہ جب وہ قحافت الفیدم و طاقت مشتے جس صاحب موجود ہے کہ وہ مسلح ادھری گی دا خود نن بیدتی دے کرنا کہ نبی علیہ السلام حاضر ناظر دے اتر آگے اب یا جنہ مانظر ٹنشی ان مختی شکا خلا نبی موجود دے مسلح کا تخید ہے یا مسئلہ پرے دے یا مسئلہ پرے دا یو کارو کرنا ابو بکر صدیق شاد شو نبی علیہ السلام دا آغا صدیق اکبر دے دا خلافت نرستو خلیفہ دے دا مسلمان
اور نن لیا گیا بس کو تھا تو علماء نے معذرت تھے تاسو بستڑی ہے خدا جی جزاک اللہ تاسو بوجھ درا باندې ډیر کنه خیال شاہ آغا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ چی خلیفہ جور شو بیت شو پدوی مرض کوئی ابو بکر صدیق صادر کو حکبان بازار کروانے الہ این یا خلیفہ رسول اللہ اید امام الانبیاء خلیفہ چل کروانے زما کنه چې بچونه کور له سودا راوړم کنه تجارت وکړه هغه ورته وایي ته اوس د خلکو خلیفه یې په لکاو خلکو خلیفه یې او ته اوس بازار کې تجارت کوې هغه وایي چې تجارت نه کوم نو بچونه به سره هغه وایي چې نن نه بعد به نه کوم ستا ذمہ داری دا طالب دا بیت المال نا پیسے درکر دا بیت المال نا خرچہ مقرر کی کہ سو کوئی دمرا پکار دا سو کوئی دمرا پکار دا سو کوئی دمرا پکار دا مشورہ دا کو مسجد نبی تے لوئی میٹنگ دے دا بادشاہ دا خلیفہ خرچہ سو مقرر ہے عوام مشورہ شروع دا یوی دمرا ملمانی مرازی خلیفہ دے دلائینا ملکن خلق رازی بلوی دمرا حضرت ابو بکر صدیق دستولو خبر واوری دی وید یو خبر امانتا منظور ندا اقبل خرچ بزا اقبل مقرر کوما خلق کوئی کہ دیشی با خلیفہ باندے زمان دا خرچہ کم اختارشی ورتا اخپشی نغوی جی آبا بکر صدیق اوے دستاتو مرخوخی نغو بکر صدیق خوی وی جی واوے خلقو زمان کور خرچوا غمرئی سومر چی دا مدینی دا بحر دا عام خلق دا مزدوریو خرچے کرو دے سومر چی دا مدینی دا مزدور جاری وی اگمر بدمان دا خلیفہ دروج خرچوی اگویتی یا ابو بکر اید اللہ نبی خلیفہ دمر کم ولدا دا مزدور خلید مزدور خود دیر کم جائی نو ابو بکر صدیق وی چید مزدور جائی کم وا اول بدا مزدوری ڈبلو ما پس آگوا پل خرچ ڈبلو ما اول بدا مزدوری ڈبلو ما پس آگوا پل خرچ ڈبلو اللہ دے خلق مثال نہ ملاوی گی ادا سے خلق دو کالا شپگ نشتے خلافت کھڑے سو وہ مثال و نظیر نشتے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ یو زنانا دا دیر غریب داو دا غرب سکا باندے کور دے اس سوکی نشتے لاوارے سا حضرت عمر رضی اللہ تعالیٰ محسوسو کو کہ بس زن بسار سار بلی گوڑے لخدمت کو اب سڑی زن لخواہش ہو ویجمع سہر وقتی روانی چلالم گورم گوڑے ناز کدا بھائی جی گوڑے ذراغلین چی طالب بڑا کی کم کور دل جارو کن سکاری ہویا گوڑے ہوئی کہ زرانا ستانا مکی سوکرا کرے دے اگورا منگو تا چول ڈکی اگو موجود دی کوری رانا جارو کرے دے ناوی سوکوے گوڑے ریبادنے پیدنا ہوں مجھے پتا در تڑے دا کاری کرے دے اکلے دے یہ پل رجسا خود وقت لائے دندنن لٹیم لگے لائے وچے لارم گورم بیا پور صفا دے جارو اہل شہدہ اڑا بھی ملی شہدی
منگی ڈلتی ماوینن کو بیا پاتی سن یہ بدرے مغنی سار پر پیارا کی لارم لا پیارا دا یہ گورم نو گڑے کمیونے چننگا وقت را گئے مان چنا خدمت زوکم اگوئی جلوانا اگر کسرا گئے پوری والے جارو کہنے وہ منگے اگستے نے وہ گولت لے روان گئی وہی گولت کوگ لے حضرت عمر رضی اللہ تعالیٰ ہوئی یہ گورما اگر کے کترے و کسرا خیجی گیا دے حضرت کی تو کالو انسان دے عمر تمہارے ویدیرا روان دے مکی تغلے دے ماتا جس سنگر آولا ماوی چے خوش نصیبا دمرل انسانی آخر سوکی دو مغنے آتا در لڑکا ویچے دو مغنے آتا در پٹکی لڑکو ماجیو کتو دو منگا خلیفہ ابو بکر صدیقو خلیفہ سو خلیفہ اللہ دی گنجالو نکنے نور کرے وہ نہیں شوئے وہ شوئے سرمن لئیشی سر زالے خدا رہنے دا سے خطا دا سے حال لے سبے گا دا سے خلیفہ دی مثال ملاوی نہیں پا خلافت پا خدمت کی جاتا دا سے خدمت اللہ کرچ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ وفات رکھنے دیرے حضرت عائشہ صدیق رضی اللہ تعالیٰ عنہ اور سردہ وہی چھ عائشہ عجیب وصیت نہیں اور گور والا اور سردہ وہی چھ کلا وفات چن مالا دا غسل رہا پور والا را گئی او گاگی نشورا کولے جوانے نو دا زوینو بھی وہاں گئے سیاگا جو سر امداد تعاون گئی نور بھی سکر صحیح دا او مالا زمان پر دڑو جامو کی کفن را گئی دنو جامو ضرورت جندو لزیاتے او کرچی دو فاتشن نو دما جدال خرس گئی ما چی دا بیت المال ندا دو کنین کا حلف خوڑی دی او سخر جاگے سراغا طول بیت المال کا دوبارہ ادا گئی زن اللہ سے پتا سے حالت کی ملاوی دلوارم جن خلق و حق مامی خوڑے دا بیت المال بود بما باندنوی اللہ اکبر او کلچی بیمار شو نظر ابو بکر صدیق نبی علیہ السلام سراجی کو موافقت تے دریش پہ تکالا عمر دا نبی علیہ السلام دے او دریش پہ تکالا عمر دا ابو بکر صدیق دے او نبی علیہ السلام دو ہفتے مکی بیمار شہر دے ابو بکر صدیق دو ہفتے مکی بیمار شہر دے نبی علیہ السلام تبا دا سر دا درد بیماری شروع شہر او دا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا طبی او دا سر دا درد بیماری شروع شہر او کلج امام الانبیاء و باقی دے او دا سوار وردا ابو بکر صدیق پوس کی دا قروالا ہونا ویچی عائشہ سبا سوالدہ ام المؤمنین ویچی بابا جانا سبا خیوم الاسمین دی سوار وردا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نصر کی بولاوی پہ او یودم وی وانا عرضو فی تلک اللیلہ زند اللہ نداؤنی لگم کتاب زمان حقیش پہ او دسوار وزمان حلیل اللہ والکروا زند آؤنی لگم جلہ بدار وزمال راکی سبحان اللہ او حضرت عمر اللہ سے انہی سوئی سے دا بزمان رشتو خلیفہ اب عمر ابو بکر صدیق انتخاب کرے دا عرض او حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ
ورل جنازہ کړه او په حجره عائشہ کې د امام الانبیاء په خوا کې قبر مبارک شوی او عجیب اتفاق دی په دنیا کې یو دی قبرونه یو دی او د محشر په میدان کې به هم یو دی ولې به یو ځای نه وي یوازې امام الانبیاء محمد رسول الله روان دی ابو بکر صدیق خیر غاړه ته دی حضرت عمر چپے غاړه ته دی دا دواړه امام الانبیاء کران دي دا ابو بکر لوم د نبی علیہ السلام کرا دا حضرت عمر لوم د نبی علیہ السلام کرا دواړه دا روان کړي دي تفصیل وخت نشته وګي دي ابو بکر صدیق کله دا سینې سره لګي کله حضرت عمر د سینې سره لګي یو څو ځله چې د سینې سره ولګوله نو دواړه شاته کېږي نبی علیہ السلام وایي چې ودرېږئ ولې شاته کېږئ موږ خو روان یو د خپل ملګري کره کنه او وایي ایا د الله حبیبه والله مې دې قسم وي تا چې د سینې سره ولګولو زمونږ لوږه تنده ختمه شوې ده نبی علیہ السلام وی زما سره راځئ یو جمله په دغه مقام کې ویلې ده محدث روزین نقل کړې ده نبی علیہ السلام وی هکذا نبعث یوم القیامه اے زما ملګرو زما یاري کچه نه ده څنګه مې چې په تاسو داسې لاسونه شوي دي هکذا نبعث یوم القیامه د قیامت پر ورځې د محشر په میدان کې د قبرونو نه به موږ دلته راپورته کېږو سبحان الله هكذا نبعث يوم القيامة ولي بنا پورته کېږي نبی علیہ السلام وی انا وابو بکر وعمر خلقنا من تربة واحدة انا وابو بکر وعمر خلقنا من تربة واحدة زور ابو بکر و عمر منگا د یوی خدنا پیدا شویو او دا بل روایت درته نبی علیہ السلام وی چې دا هر چا نبی لپاره په اسمان کې هم وزیران او په ځمکه کې هم وزیران په اسمان کې زما وزیران جبرائیل او میکائیل دي او په ځمکه زما وزیران ابو بکر او عمر دي الله عزیزانو زندگی باقی ملاقات باقی اللہ